ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ካብ ኣፍ ልቢ ጎይታ የሱስ ክርስቶስ ዝብል ክኸውን እዩ። መበገሲና ሳልሳይ መልእኽቲ ዮሃንስ ፍቕዲ 2 ኣብ ስፍራ ዝድዛረብ ሃዋርያ ዮሃንስ እዩ። ብዛዕባ ሃዋርያ ዮሃንስ ቅድሚ ጥቓል ምዝራቡ 3 ዓበይቲ ነገር ክዛረበኩም። መጀመርያ ካብቶም ብምሉኦም 12 ሃዋርያ ነዊሕ ዕድመ ፀገበ ኩሎም ክኸዱ ከለዉ ንመጨረሻ ዝኸደ ሰብ እዩ። ካልኣይ ኣማውትኡ ኣብ ደሴት ኣጥሞስ ኣብ ዘይቲ ጠቕጢቖም እዮም ቀቲሎሞ። ሳልሳይ ካብቶም ብምሉኦም ከዓ 12ኦም ኣብ ኣፍ ልቢ ጎይታ የሱስ ክርስቶስ ኮይኑ ሕቶ ድሓቲ ዝነበረ ሰብ እዩ። ፍቑር ወዲ መዝሙር ተባህለ እዚ ኮይኑ ፍቑር ተባህለሉ ምክንያት ካብቶም 12 በይኑ ኣዝዩ ተፈቕሪ ኮይኑ ዘይኮነስ ካብ ኩሎም ንላዕሊ ፍቕሪ ኣምላኽ ዝርድኦ ብምንባር እዩ። እዚኣ ማርክ ግበሩላ። እዚ ዮሃንስ እዚ ክሳዕ ክንዲዚ ምስ የሱስ 3 ዓመት መንፈቕ ስለተጓዕዘ ሕቶታት ናይ ደቂ መዛሙርቲ ከዓ ናብ የሱስ ምፅ ስለዝነበረ ኣብ ኣፍ ልቡ ይደቂ ስለዝነበረ እንታይ ከም ዝደሊ ጎይታ የሱስ ይፈልጥ ነይሩ እዩ። ስለዚ ሓንካሳት ክዘሉ፣ ዕውራት ክርእዩ፣ ለምፃማት ክነፁ፣ ምዉታት ክትስኡ ከለዉ፣ ለምፃማት ክነፁ፣ ንድኻታት ክፅጋዕ፣ ምንምን ዘይብሎም ካ ኣቦና እያ ክኾነ ከሎ ርእይዎ ኣሎ። ኣብ ኣፍ ልቡ ነይሩ እዩ። እንታይ ኢሉ ፅሑፍ መሲልኩም ኣቱም ህዝቢ ኣምላኽ ነተ ማሕበር ከም ክልክዕ መንፈስኩም ዝጠዓየ ዝደሓነ ነፍስኩም ከዓ ዝደሓነ ስጋኹም ሲ ይፈልጥ ኣነ ጥዑይ ክኸውን ይደሊ ደሎ እግዚኣብሄር ሪኦኹም ኩሉሻ ኣብ ዓድና ኣሎ ዝዋዓለን ይምከርካ ዝብል ኣው ኣሎ ኣብ ኪና ድዋዓለ እዩ ዝነግረካ ንማለት እዩ። ኣብኡ ስለ ዝነበረ ኣብ ኣፍ ልቡ ኮይኑ ናይ ልቡ ትረክታ ንቢቡ ወይ እንታይ ኢሉ ከመንፈስኩም ድሒኑ ስጋኹም ንሕማም ንመርገም ንድኽነት ክቃላዕ ይደሊ ይበለን። ነፍስኹም ድሒኑ ስጋኹም ድማ ይዋረድ ክሓድጎ እዩ ንሓፅር ግዜ እዩ ኣይበለን። ንሱ ኢሉ ማዕረንቲ መንፈስኩም ዝደሓነ ስጋኹም ከዓ ሙሉእ ጥዕና ሙሉእ ሓይሊ ሙሉእ በረከት ክህልዎ ይደሊ ኢሉ ንምንታይ ዶ ፐርፌክት ቀዳማይ ቆሮንጦስ 6:17 እንታይ ኢሉ ይብል ቅዱሳን ምስ መንዝራ ዝለገበ ሓደ ስጋ ምስ ክርስቶስ ዝለገበ ሓደ መንፈስ። ብጣዕሚ ዘሕዝነና መንፈስና ምስ መንፈስ ኣምላ ምስ ክርስቶስ ሓደ ምኳን ጥራይና ንዛረብ። ቀዳማይ ቆሮንጦስ 6:15 ግን ስጋኹም ከማ እንተዓዲጉ ሓደ ኮይኑ እዩ ዝብለና። ስለዚ ምስ ክርስቶስ ሓደ ዝኾነ መንፈስና ጥራይ ኮነን ስጋና እውን። ስለዚ ቀዳማይ ቆሮንጦስ 3:16 ቤት መቅደስ ህያው ኣምላኽ ይኹም ዝብለና። ስለዚ ቀዳማይ ቆሮንጦስ 6:19-20 ብስጋኹም ንኣምላኽ ኣኽብርዎ ማሕደረ ኣምላኽ ይኹም ዝብለና። ስለዚ ስጋኹም ካብ ሕማም ካብ ድኽነት ካብ መርገም ካብ መጉዳእት ነፃ ክውስ ይደሊ እዩ። ዝኾነ ሰብ ኣብዚ ጉባኤ ኢሎም መዓልቲ ዝሰምዕ ደሎ ፈውስ እንድሕር ሓቲትካ ሲወሃበካ እዩ ከምኡ ደሊ እዩ። ጥዕና ተሓቲትካ ሲወሃበካ እዩ ከምኡ ደሊ እዩ። በረኸት ተሓቲትካ ብልፅግና ተሓቲትካ ሲወሃበካ እዩ። ከም ትልክዕ ንመንፈስካ መድሓን ሓቲትካ ተገላገልካ ንስጋኹም ዘድልዮ ብምሉ ከዓ ግዲ ይብሎ እዩ። መፅሓፍ ክዛረብ ከሎ ነዚ ሎም መዓልቲ ራእዩ ፅባሕሲ ዝቃፀል ተራ ዕምባባታት ከማሲ ክብ ኣቢልዎ ሰሎሞን ሃብታም ሰሎሞን ብሩህ ከማን ከመአናይ መፀድ ይልካ ንስኻትኩም ግዳ ኢልካ ክንደይናይ ነዘን ዕዋፍ ዝበራ ፅባሕ ከማን መንፈስ ዘይብለን መንግስቲ ኣምላኽ ዘይኣትዋ ከምዚ ገይሩ ካብ መገበን ኣቱም እምነት ጎደሎ ንስጋ ናይ ሓስብ ዝብረዲእ ዘለኩም ኢሉ ንስጋኹም ይሓስብ እዩ። ንስጋኹም ዘድልየኩም ክትሓቱ ፍቓድ ኣምላኽ እንጆኹም በኢየሱስም ጥዕና ፍቓድ ኣምላኽ በረኸት ፍቓድ ኣምላኽ እዩ። ንስጋኹም ተኻናኸንዎ ዓይናትኩም ንስጋኹም ብዋጋ ተዓዲጉ እዩ ደሚ ተኸፊልዎ ዩኣር ብለሰድ ደድሕረ ይበሉ በኢየሱስ ስም ኣነ ተባሪኸ እየ። በኢየሱስ ስም ስጋይ ጥዑይ ክኾን ፍቓድ ኣምላኽ እዩ። ሕጂ ዝሓመመሉ ኤርያ ሕጂ ኣብ ዝደኸየሉ ኤርያ ኣብ ተጎድኣሉ ኤርያ ረድኤት ክቕበል ይኽእል እዩ በኢየሱስ ስም ኣሜን። ተባርኹ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ይደሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64
فقر شدشته تصدقنا نحنا زجبرنا يلو سياس صيق شرقيو دربيو كدما املخ فنفون يلو تزاريبوي موزاني املخ صدقت راي كدما املخ ترينا خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كون امو تحنت دخونت نجر كن كزاربك قطر حده هيمانو توسب مخاني هيمانو صب مخاني هيمانو تكام خبر عتقت كم حز هيمانو تكاسي ذات صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خو امنت هيمانو تنجن ابقد ما املح صدق هوبن ايكلني قالو اوتنا بتفعلي بيت امنت هيمانو تدلو سبات ايكلني ناتو ونجيل يوهان سلسام عرف كاب حدق ساع شدشتة نهاية مانوت مراحي نهاية مصحة قرص ممهر ناو يوسوس مصنطا إلو ييس كرسوس كاب ماين كاب منفس انتري توليد كا بزي حس كادر لخا من قصة سماي كتاقاتو اي تخيل نخا كتري اي تخيل كتاقاتو اي تخيل سنبيدو كالاي نتفي تصبق انتا قبركو تبلو سبات تصبق انتا قبركو نبل سبات تصبق سنناي تقباري او كنو املاح قبل دو اوه ني املاح تصدقه بناغن اي كإلني قبرها ورات أسرع مراكب حدق ساعة أربعة حد كرنيولو شموس قبارس هالناي نيري لما سحق كرس ندخاتاتي مزقت نيري لوا أملاخ تتقبر نقر تقبلوا من قصة ماي كأتو وصل زي كالجن وانجيل كنقر كاب يترس بها تسوي عكاها وانجيل سمع مجمرا نعي تقبل النوا دي تقبل لي لوا كدسان سهل ساي نتبي أبسلت أنس لزلنا أبناء بيت مرت خوينا بصراحة خوينا بصراحة علم خوينا خل أبهاي ما نتواصلت عن خوينا خل أبصلت عن مهلاونا نتاني أملا خسرك أيه هو بنا من قست أملا خيتونا إذا بقولكم خم جبرها وارد عصر عبارك أو حدس أربعة أو كارنيروس بعصلت عن نيريز بلكم جين من قست أملا كأبتني أملا خسرك قبل كأيت خالة روماوس أبقي كأمات وشها من عبارة فقرش دشة قال لكم تروماوس أبقي نيوس تدي قبولنا بسماك أتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستواتس أقبر خيل خون أب زحط أرهوة من قصة سمايك أتوك كاني أم لخصر كهوبا كاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموشة جميركم تهب كام سباي كل دخات الشيط كاس عبا نسولو اند حزان خده يزبلوك يسوس دحري تزارب رأيو أب هبتم زو كولو جنزب زلوهم هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معراف شاد شاد معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر هيوات كتو ايري اني وانجيل يوحنس 5:24-25 قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسكرسوس اتي ود املاح سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنس 3:15-17 بود زي امن حج تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوص سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاح عين صدق دا خمي غير نقبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دي صرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصح قرسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتكم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب 25 كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاح تصدق ولد سبيت خمي لنصخ خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحك قدمي قا ايتبرهن ك
ከዋኽቱ ናብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን። ኦ ማይ ጋድ ኦ ማይ ጋድ ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሪት ይኮነትን ልከ ብርሃናት ብምሉእ ዘድሚቐን ድረአ ከማ ናብ ቅድሚ ፅኸት ኣይኮነን። ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን። ኣየናይ ሰብ ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይ ተገይርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶ ትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ከዳ ከመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ። የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህይወት እየ ብዘይበኣይ ከኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ከኣትዋ ድኽእል ሰብ የለን ኢሉ እቲ መገዲ ኣነ እየ ንዑ ናባይ። ስለዚ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር? መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ? ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢሉ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ። ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን። ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቂ ንመን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ። መላእኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ከንመን ሂዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንዝተቐበለካ ዘበለ ሃበለ ኢሉዎ። ሎሚ ኣነ ንየሱስ ክቕበሎ ክእል እየ ስራሐይ ፍፁም ገብረኒ ይክእልኒ ተይልካ ልክ የሱስ ስለይ ከምዚ ሞትካን ከም ተሰቐልካን ተሰቂልካ ሞትካ ከም ተሳእካ ብልበይ ኣምነካ ብኣፌካ ኣምስክር ኣለኹ ድሕሪ ኢልካ ሽዑ ንሽዑ እታ ናይ ኣቦ ፅድቂ ናብ ልብኻ ክትመፅ እያ ሰማይ ናትካ ክኸውን እዩ። ኣበየናይ ቦታ ሃሊኹም እዚ ዝዛረቦ ዘለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መፅሓፍ ሓቂ እዩ። እዛ ኣነ ፅልዮ ዘለኹ ፀሎ ፀልዩ እዛ መዓልቲ ትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለን እየ እዛ መዓልቲ እዚኣ ክዝክርዋ ህወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከር ኣደልያ ከም ዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመፃእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ። ጎይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን። ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን። ዝኸበርካ ህዝቢ ኣምላኽ የሱስ ክርስቶስ ኣብ ተወልደሉ ግዜ ዘካርያስ በዓል ቤታኒ ኤልሳቤጥ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ ሉቃስ 1:73 ተሪእና ካብ 74-75 ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ፀላእትና ድሕና ብዘይፍርሃት ከነምልኾ ኢና ንክርስትያናት ንምውጋእ ተዳለዉ ካብቲ ብዙሕ ገለ 7 ፍላፃታት ሎምሸት ክዛረብ እየ። ቁፅሪ 1 ንክርስትያናት ንምውጋእ ኣብ ህወት ብእምነት ከይዛረቡን ብእምነት ከይገብሩን ብእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለው ወፅመድ ፍርሓት ዝበሃል እዩ። ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛእ ርእሱ መልሲ ኣለዎ። እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብ ትሪኦ ተደጋጋሚ ወይ ካብ ትሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቕካ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምት እቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ዝገብር ፍላፃ እዩ። ካብ ሰይጣን ዘዳለ ወፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ። መፅሓፍ ክዛርብ ከሎ ቀዳማ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ ከታ ብፍቅሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቅሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንፀላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ። ካልኣይ ንክርስትያናት ዓጢት ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነን እየ ዝብልዎ እዩ። ኩነን እየ ኣብ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነን እየ ከም ዝነበራ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነን ኣገልግሎት ኢልዎ ኣሎ። መፅሓፍ ክዛረብ ከሎ ኩነን እየ ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ ብዝሓሰብካዮ ጌጋ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍ ተኻሪ ኾነ ሓደ ግዜ እውን ሰባት መምሃራን ለኪቡ ወይ ድማ ንገዛ ርስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ። መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25
حق أملا تزاز أملا فقد أملا كجبر زي مخالو تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت ايخ جبر إلو كم تساقيد حرم رأي أمر ما شب من تحدقن منفس قدس ماسي خمزيلوه نتوم هوتوم أكريستوس تصورت كنانيه يبلو من إلوه مغنياتو كريستوسيوس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بأبوه سلو تخنانه رومي شو منتقب حارس كع سلسته أم مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكون ينوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستيا ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنان نخا حزكي زلغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات المخنيات حاتي أبني أدام نا كريستوس يوصل زوننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخصاكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله هذا نقدر تردع ما تعاك الزارب كله تبيتي سياسة 4-3-3-3 حموشن أنا إيه سل رأسي لي قبن كاز غول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع دي كونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلهم متسؤو سلام نعاقاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا تكمل فلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركد بلا أتعيتو زحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخريستيانات حموش يشمي بوم نقال يوم أغانن تلكا مالتي بلوم نقال يوم جنا خاب حاتيات كاي صرخان مالتي بلوم نقال قال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال قال يوم نايزر منفس على كامبر نقال قال يوم كاب بفتصم سيطان أتيكا أمبر السخاب بفتصم يا أملاك تكون هاي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم كنا قرأكم زا فترة أربعة غاب حدث أربعة قايلنا قبل قطل حسب مسؤول حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كاتوم صو دلي خاتوم صو يكونن أبزا ودق تعلم سلزل لها ناي قدني حسب كمس أكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل لي لكا ناي قدنا أبزا ودق تعلم حسب بعل خاتوم صو زي كونن حسب زور وركاب سيطاني قن يو واتي كول إبراوين حد تشعته صدق فتها عمت أطراكا سلزق زي أبير حلف أبو صدقا بزي تحقوص طبعاكا كريستوس نصدق يفولتو نحاتياتكا يفولتو دمارتو صدق خمزوخوني انتاي مريتكا تزارة من تقبر مبر انتاي حساب مسيكا حاتيات اي كونن اي عدك كايون زفترة أربعة تقب حدسك أربعة اي الحساب مسيوان أبير قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلوه هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كما يجرى قلنا سبات حساب كابي وطم كأليز تقوملو سلسة ودوخ مردعتا له بالسميسس بالسميس كولي وعلو أي كون يخلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا لسا كاي كالاي قلنا ساينس عالم ودي سب كاب عرات كتسو كله 7% حماق إذا حسب زنو لغو بيهم كالاي كابز قربك بنقر اوه إذا حماق حساب بمسا نسحا لغو بمبال أم نسحا خطنا بريخا حاتياتا إلا نيو ثالثاي قبلهم ما التحمق حسابي حاسبني نو واي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب ده اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كتكيد تاري كوني يلن ارزا ودق تعلمي خاد النخا كما يركا سعر تيل كاقن زز زمت اكا حساب اي تقوبرون اي تزارون تسعر اللغا مالاتيو سلزي ابيالي لو قايل ابدقن لا تحساب حساب ما تعلق تقبار دقت بيك على حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد في أساس إسراء أربعة سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بس دمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة كل غا أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا يجيب ما تعرف كزارب كله هلا كورنتوس عسرة معرف أربعة حمشن مس فلتت أملاك تتعرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتعرد أردي نفرسل إنا أي ملالو
حد عرض له حد حساب له عرضي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قدي قدامي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناكو ماس أكيمس متأخا عرض خي تسرح وغلو أفرس سوئخا كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بسرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلات أطلع السدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع اللقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حاتي أتين يكون كون كم كالو أدكا يكون كون كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسلك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلق سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نويح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيترو سلستة شعاته قلاتي سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخ يل جن أين تصوم؟ أين تصلي؟ قط أملا خير لما رتاع كونن. كنت أومن كنت أملا كا زقبرنا نجر جرنا جر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خن رأسنا زلنا خا نيم عباي دلية ديكونو بوز ما تجله فليخو بحجز ما هذا في التاريخ لنا تديكون كريستوس نخوتي تسأل نبلال لنا مستر برخات كريستوس يسوسيو أبدخل ما ودك أدلهم إملكتنا ده أول ملكتكم. عمشاي سبات سيد أنك أسر على كريستيانات معكل في اللاي تكمل رفلاتا. حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلاك أرنت أصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش بينه أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعاتك سبع عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي اللهو زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال نذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو غني ابا امرو حامتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابزا كنو سخا زقبا حقي نايت مال بزي حدا ذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤ أبزعد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أبسرح تديت أتون يركا إذا بزنس تديت جمران يركا أزوجة غسيان تديت خيد يركا أبسفرة تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كا جيجاتات تعسها بعنتي تحب اتزبل إذا نام تأك ساق كايت في قدرلو أبكد ما يزلو يا عبي دحري يزلو لحدك وقول له خبلو أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كساعة خفو لتكمل مجدي حلم مفرر حزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخن تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاح كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونو قالت مية تسع حدا خبر بعد تقص عشوا عت أملاح منفس تبعتن فقر رأس خامك زامبر منفس فرحات أهاب النان سلس زجدد زبلة تدقير كايو إلو صعبين زنجر زفرارح كاب قبائي هون خاب سب مستفلة خرعاد زئوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قال اي كاب حلمي سيطان الحلم طعمي تكملو سبات كموتو أبو عدي حاو حارتي أزمات كموتي يرئكم كدهو خلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبعاسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزنجر تتقبلكم وأكسس ركب نقو تسيئكم زبلو حنتقال أباي لوم ليس سند كايو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم إذا حسب أبزيد الله أملي كلن أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم خبر بعتي بقص
قدامي بلو معلت تحسوز وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو معلت تحسوز وعلك كان أي أب إيو شابنا معرف حلمي ويو سيد أن حلمي يسددو سالساي سجا غزدليو إيو واتكون يهودا حدا شمون تنشعتن يحلمنا النوال الرخوصو أما ترى شخا أماتي وس حدا معرف أب كله أب زفترة سالسا شعاتن جميركم أملاك حلمي إلى كره ذا كل حلمي آمين إنه وين مالت هيكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسك الأملاخ سنة تقوين تقبله زيادة غلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق الدويلك نقوص حلم كايو مستساك أطرق وانا نقول تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته صلاتك أيتم اللسان نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غيرلو لصلاكم من زخون دلوا نن بين زخانه بليز سلست أنا قرسم عن الزيارة الدامي أمينكم صلاكم وسيدان أكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتوق أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شه مساعته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوك أتلوه نتزأمنوه متان كملسوه لز دوبل أتصل خيو كلا أي كلا أي اجزي أبير أملك كم فقار زخونة تقولوا تتصلي سمع كم فقار يتصل خيو شق برا صار ساي زيادة خلقن أنتو دوم جخم قال أملك كم فقار أملك كم لب أملك تقولي خا سلزف كركايو متحاك زارو كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برام ما دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكرك كله مالتي هن أتصلي إيوازي كون اجزي أبير سي كم بعل ساميل كار دانك سعبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيدراهيل سأل إيوازة كون أجزي أبيرسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلو زرعه أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دقوز أصواتين كابخون كاتسولتكم دولدو أنقوا دونجي شالو هيوات كازلوت ناب كرسوس أمنت عميق تمرت مسحاف قدوس كيف رونك تمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمجدي ايميل ناب كيف رون انيستري سكول @gmail.com ناي ممهار دليتكم مثل اكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال اي بمجدي دحرقز كيف رون انيستري .com اتيخو بممزقاب كتمهارو تخلو نزبة لزا حابيتا اب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن اميقن فلتاتك الاملاخ زحزت ورحاويت متحيط برهان المركاب بلسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أن يحكم كبرات تخطات المدبنة متحاك قدوس كزارب كله أو قبرة هوارات عصر تشعاته كيست فقد عسراء بفلاي كافقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوون تزرقحون أماني الأملاخ زاعته وانت زرقه عند قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمه سخمز النكبر قالوا سير بعد عصر بالشيء إذا نبغاكم تنقرد بدأ بي نبلدك يا قصكم خمز النبب قبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم تنبب قبروا إزميلو مقدسان سخمز قبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح اللوك فيديو متان كمتصكم تتباركم الخالوت متان كمتصح أبتحت زلا أبيتيوب أبوستل حنش منكم أتيكم يس أبتحت دولوك زي أبير سمس سابسكرايب تيب كأي حملك أو أوا بأقوى أحمد أكون كحبركم مالت أبقولنا دلا دول نوتيفيكيشن متانكم أتصاكم تا دول كاتس أطوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم